فرمائے نے پیار آلی ڳالھ جو ہے، فرمائے نے صدیق میرے بلال کوں گھنݨ پیا ویندیں، میݙا حصہ ہی رلا۔ فرمائے نے جݙاں صدیق اکبر ڳئے نو ظالم اونویں پیا کٹیندے، او اونویں احد احد دے نعرے پیا مرے۔ آ فرمائے نے، وے ظالما نہ مار اینکوں۔ اوں آکھے سوہݨا، جے اگر اے پسند ہے تیکوں پیارا ہے تاں ولا مُل چا گھنیس، جے تاݨی میݙے قبضے وچ ہے، میں نہ خود منینداں نہ اینکوں منݨ ݙیساں۔ آ فرمائے نے، منگ وے ظالما، کیا منگ؟ اوں آکھے سئیں، اے رومی غلام ہے جیڑھا تیݙا، او ݙاڈھا سوہݨا ہے، حسین ہے، او گھنساں تے ول ݙیساں۔ آ فرمائے نے، سوہݨا غلام ہے میݙا، او میں تیکوں ݙینداں، ایہو میکوں ݙے چا۔ وے یار، او ٻاہروں حسین ہے، اندروں پلید ہے۔ اے ݙیکھݨ اچ کالا ہے، لیکن رب رسول والا ہے۔ بلال میکوں چا ݙے۔ اوں آکھے، یار، او اتنی طاقت والا، اتنی سوہݨا جو ݙیندا پئے، ولا برابر تے نہ ݙیواں، کجھ ٻی رقم منگ نہ گھناں۔ اوں آکھے سئیں رقم برابر نہ تھیسے، غلام دے بدلے غلام نہ، اے تیکوں مٹھ سونے دی ݙیوݨی پوسے۔ فرمائے نے، ظالما جیڑھا کجھ منگدیں ݙیساں، یار حضور دا اڄ گھن تے ویسیں۔ فرمائے نے، جئیں ویلے جو کجھ منگیس ݙتے نے، ٹریے حضرت ابوبکر صدیق۔ امیہ ٹہکارا ماریے، آکھے، صدیقا وݙا تاجر ہاویں، اڄ تاݨی کݙہیں تجارت اچ گھاٹا نوی چاتا، پر یارا اڄ جیڑھا بلال خرید فرمائی ویندیں، وݙا گھاٹا چائی ویندیں۔ وے نامرادا اے کیویں؟ آکھے، میں تاں ایویں مفت ݙیوݨ کیتے تیار ہم، اے غلام ہی ݙتی ویندیں، لپ سونے دی ݙتی ویندیں۔ فرمائے نے، ظالما، تیکوں پتہ جو کائنی، بلال مہانگا تاں کائنوی ویچا، توں تاں ݙاڈھا سستا ویچے۔ وے تاں لپ سونے دی منگی، جے جھولی بھری ہوئی طلب کریندا، صدیق جھولی بھر تے ݙیندا، عاشق محمد دا گھن تے ویندا۔ وے یار کیوں تن پیا مریندا ہا، کیوں اتنی مہانگا خرید پیا کریندا ہا؟ عاشق آہدن قدر پھلاں دی، بلبل ڄاݨے صاف دماغاں والی، قدر پھلاں دی گرج کی ڄاݨے مردے کھاوݨ والی، قدر پھلاں دا بلبل ڄاݨے، کیا ڄاݨے کاں کمینہ، قدر انہاں دی اللہ ڄاݨے، جیڑھے سم ڳن شہر مدینہ۔ حضور دے رنگے ہوئے۔ جئیں ویلے سرکار کنے بلال آئے، جݙاں دید بلال دی پئی اے، حضور دی زیارت تھئی اے، ول بے ہوشی طاری تھئی اے۔ لیکن مسلمانو، جݙاں ڈاہݨ پئے، میݙے محمد بھڄ تے بھاکل پئی اے۔ جیڑھے ویلے یا تاں اوہو ݙکھ پیا چیندا ہا، جیڑھے ویلے سرکار کرم کیتے، ول فرمائے نے حضور ہاں نال ہی لئی ٻیٹھے نا، بوسے تے ݙے ݙے عاشق کوں رہائی ٻیٹھے نا۔ جݙاں عاشق کوں ہوش آئے، حضور فرمائے نے، بلال آ، میں محمد دی خاطر ݙاڈھے ݙکھ چاتے نی۔ وے وݙے ݙکھ چاتے نی۔ ول رخ ݙیکھ تے آہدے، کائنات بیا، ݙکھڑے کھا کھا یار لدھوسے، تے ݙکھڑے تھیوم سڄائے، ایجھے ہک ہک ݙکھڑے توں لکھ سکھڑے گھول گھمائے۔ سئیں، میں کنوں جے پچھدیں، میں آہداں ݙکھیں دا وبال ہووے، سامیں آمنہ دا لال ہووے، ذری نہ میکوں غم تے ملال ہووے۔ یارو، جئیں ویلے صدیق خرید کیتے، لوگیں ول طعنے ݙیوݨ شروع کر ݙتن، میاں اتنی رقماں کون بھریندے؟ اݨ سونہے بندے کوں کون خرید کریندے؟ اے بلال دا صدیق تے کوئی احسان ہوسے، ہی واسطے رقم پیا بھریندے۔ لیکن صدقے ونڄاں، تیݙے میݙے واروں تاں آپاں آپ الیندوں، یا یار الیندن، لیکن صدقے ونڄاں صدیق دے واروں پروردگار الے۔ اللہ سئیں فرمائے، احسان کائنا ہا، وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزی إلا ابتغاء وجه ربه الأعلی ولسوف یرضی۔ فرمائے نے احسان کائنی، اوئے متاں سمجھو احسان ہے، کائنا کائنا، ٻولیا اللہ دا قرآن ہے، حکم رب دا فرمان ہے۔ فرمائے نے یار، ٻہوں دور رکھیا ویسے ہوں کوں دوزخ کنوں، جیڑھا ساریاں کنوں وݙا متقی ہے۔ سائیں کتنی وݙا ہے؟ فرمائے نے جیویں مؤذن آہدے اللہ اکبر، اللہ اکبر، اللہ وݙا ہے، اللہ وݙا ہے۔ اوئے کئیں کنوں وݙا ہے؟ آکھے ہک ݙو کنوں ہووے تاں ݙسوں، اللہ تاں سارے جہان کنوں وݙا ہے۔ فرمائے نے جیویں رب سارے جہان کنوں وݙا ہے، صدیق تقوے وچ ساری امت چوں اوندا درجہ اچا ہے تقوے وچ۔ فرمائے نے ٻہوں دور رکھیا ویسے اوں کوں دوزخ دی بھا کنوں۔ فرمائے نے جیڑھا مال پیش کریندے، اپݨا مال ستھرا پیا کریندے، تے جیڑھا آکھیندے احسان پیا لہیندے، او کوڑ مریندے۔ میں رب آہدا اے تاں رب دی رضا ودا ڳولیندے۔ ولسوف یرضی، ہر کوئی آہدے رب راضی تھیوے، عنقریب رب ہیں کوں راضی کریسی۔ جیندے مقدر دے وچ تے حق وچ اللہ دا قرآن آوے، سنیاں تیکوں مبارک ہے، تیݙا عقیدہ سوہݨا ہے جو اساں حضور دے سارے یاریں دا شان منیندوں۔ حضور دے رنگے ہوئے تمام نبییں کنوں بعد تمام امت دے وچ جیڑھا ساریاں کنوں وݙا متقی، ساریاں کنوں افضل ہے، سیدنا صدیق اکبر ہے۔ ترائے جمعہ تھی ڳن، انہاں دا ذکر سݨدے۔ انشاءاللہ آوݨ والے جمعہ ول اوں محبوب دا وصال بیان کریسوں، ٻیاں شاناں سݨیسوں۔ جلدی تشریف گھن ویجو۔ ماشاءاللہ علامہ مولانا قاری محمد عابد صاحب آپ ہی خان پور کنوں تشریف گھن آئن، آپ کوں خوش آمدید آہدوں، اللہ آپ کوں سلامت رکھے۔ اساݙے کیتے ہر جماعتی مہربان، سارے خاص ہوندو، جیڑھے ٹائم کڈھ تے امدو، اللہ سب دی حفاظت کرے، اللہ سب دے رزق وچ برکت ݙیوے۔ وآخر دعوانا ان الحمد۔